بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ اڄ دی ویڈیو ٻہوں انٹرسٹنگ ہے۔ تمام دوستیں کوں گزارش ہے کہ اڄ دی ایہا ویڈیو ساری کمپلیٹ واچ کرݨی ہے، کیونکہ ہیں ویڈیو دے وچ تہاکوں ٻہوں، ٻہوں توں ٻہوں جیڑھا ہے چس آسی۔ تے ویڈیو کوں واچ کرو اور ݙیکھو کہ اللہ تعالیٰ دی قدرت دے نظارے ہیں دے وچ ݙکھائے ڳئے۔ صبح سویرے میں اٹھیاں دکان تے، شاپ تے ونڄݨ دے واسطے، تے ول میں ݙٹھا موسم ٻہوں انتہائی خوبصورت ہا۔ میں سوچا کہ اپݨے دوستاں کوں وی ایہو انجوائے دا موسم ݙکھا ݙیواں۔ انتہائی دلفریب موسم ہے اور زبردست بادل ہن، گہرے بادل ہن، ہیوی سٹارم جے ہے، اوندے بعد ہیوی ریننگ وی ہے، یعنی ٻہوں زبردست، جیڑھا ہے خوفناک بادل بݨے ہن، جیڑھے کہ ٻہوں بندے کوں ݙرا ݙیوݨ والے ہن۔ اگر تساں لائیو ݙیکھدے تاں شاید تساں ݙر ویندے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں ہاں محمد صادق حسین تے تساں ݙیہدے پیو یوٹیوب چینل پاکستان ولیج لائف۔ سبسکرائب کریسو، گھنٹی تے کلک کریسو، دوستاں دے شیئر کر گھنسو۔ تساں بھراواں کوں ݙکھیندے پئے ہیں گاؤں دے وچ خوبصورت بارش دے خوبصورت مناظر۔ بارش شروع ہے، کافی خوبصورت لڳدی پئی ہے۔ امید کریسوں کہ بھراویں کوں ویڈیو پسند آمسے، ویڈیو کوں لائک کریسو، شیئر کریسو۔ بہت ہی خوبصورت تے پیارے مناظر ہن۔ اساݙے علاقے دے وچ بارش تھیندی پئی ہے۔ بارش دا ٻہوں اچھا رونقاں ہن۔ اللہ پاک اپݨی رحمت دی بارش کرے۔ بحیرہ عرب دے وچ سمندر دا طوفان دا وی اندیشہ ظاہر کر ݙتے نے کہ طوفان وی آ سڳدے۔ شدت کافی تیز ہے بارش دی، موٹی موٹی بوندا باندی ہے۔ ٻہوں خوبصورت تے پیارا ماحول بݨیا ہویا ہے۔ تر و تازگی ہک زندگی دے وچ لازم ہوندی ہے۔ زندگی انسان دے زندگی کوں خوبصورت بݨا ݙیندی ہے، ماحول کوں خوبصورت بݨا ݙیندی ہے۔ انسان ہسدا کھلدا رہ ویندے۔ تھوڑی سین سدھی کر گھناں۔ کپاس دی فصل دے وچ موجود ہیسے، نال خوبصورت گاؤں ہن ساݙے۔ تساں بھرا ݙیکھ سڳدے وے، پچھوں کافی خوبصورت تے وݙے وݙے گاؤں ہن۔ بارش تھیندی پئی ہے، ٻہوں اچھا لڳدا پئے۔ تہاکوں لائیو جیڑھا ہے تھوڑی جہی خوبصورتی ݙکھا ݙیندے ہیں موسم دی، اتے سن سیٹ we ݙکھا ݙیندے ہیں۔ بادل ماشاءاللہ کافی خوبصورت لڳدے پن تے بارش وی برسیندے پن۔ ٻہوں اچھے تے پیارے خوبصورت بارش دے وچ علاقے دی خوبصورتی کجھ اتنی ودھ ویندی ہے کہ دل کریندے کہ سارا ݙینہہ علاقے دے وچ رہیا ونڄے۔ مصروفیات کاروبار دی وجہ توں بندہ کھڑ وی نہیں سڳدا۔ ٹرانسپورٹ دی ڳالھ کیتی ونڄے تاں ٹرانسپورٹ بالکل بارش دے وچ رک ڳئی ہے۔ بارش دا موسم ٻہوں وی آئی پی ہوندے اور بندے کوں ٻہوں محظوظ کریندا ہوندے۔ خاص کر تے بارش جمل تھیندی پئی ہوندی ہے نا، ول تساں گاݙیاں ݙیکھو روڈ دے اُتے، تے ول پاݨی کھڑا ہوندے نا، او جیئں چھلکدے، ول تاں سئیں ٻہوں مزہ آ ویندے نا، بڑی چس آندی ہے نا۔ ول او ݙیکھݨ والا ماحول ہوندے، بس بندہ دل کریندے ݙیکھدا ہی رہ ونڄے۔ لیکن بارش انجوائے دے نال نال بعض دفعہ ایسا وقت وی آندا ہوندے کہ جیڑھا فصلیں کوں ٻہوں نقصان پہنچیندی ہوندی ہے، لیکن اللہ تعالیٰ بے نیاز ہے اور روزی ݙیوݨ والا ہے، اوندا وعدہ ہے کہ رزق میں ݙیوݨے۔ آپاں لوکیں کوں پریشان تھیوݨ دی ضرورت کینی، کیونکہ اللہ تعالیٰ رزق ݙیندا ہوندے اور او ہر حال دے وچ اپݨے بندے کوں رزق عطا کریندے۔ اچھا جناب، اساکوں تاں بارش دا موسم ٻہوں وی آئی پی لڳدا پئے اور بڑی چس امدی پئی ہے، اساں انجوائے کریندے پئے سے۔ صبح سویر the time ہے، اساں نکتے سے اور بارش کوں انجوائے کریندے پئے سے۔ کیا تساں کوں وی بارش دا موسم انجوائے کرݨ دل اکھیندے؟ کیا خوبصورت لڳدا ہوندے؟ ہا یا نہ، ہوندا تساں جواب اساکوں کمنٹس اچ ݙیو، تاکہ اساکوں پتہ لڳے کہ اساݙے ݙیکھݨ والے ویورز کوں وی کتنا کہ بارش دے نال انجوائے تھیندی ہے۔ اچھا، بارش دا سب توں زیادہ جیڑھا چس امدی ہے نا، او تاں ولیج دے وچ امدی ہے، مطلب کہ دیہات وچ، گاؤں دے وچ امدی ہوندی ہے نا سئیں، کیونکہ گاؤں دا تاں ول ماحول ہی ٻیا ہوندے نا، اتھاں فصلاں، اتھاں کیچڑ تھی پئی ہوندی ہے، بندے ڈھاندے پئے ہوندے نے، بڑا مزہ آندے، دل بس خوش تھی ویندے۔ امید ہے چھوٹی جی کوشش تہاکوں ٻہوں اچھی لڳی ہوسے اور ویڈیو کوں تساں انجوائے کریندے پئے ہوسو۔ انجوائے وی کیوں نہ کرو، بڑا وی آئی پی دا موسم ہے، زبردست ماحول دی ویڈیو تہاکوں ݙکھائی ہے یار۔ حالی وی تساں انجوائے نہ کرو تاں بس ول ہیں توں ودھ اساں کیڑھے حساب دی ویڈیو بݨاؤں؟ خیر، ہیں سارے انجوائمنٹ دے وچ کم سے کم میرا دل تاں ٻہوں خوش تھی ڳئے اور میرا دل باغ باغ ہے۔ زبردست اللہ دی قدرت توں میں جیڑھا ٻہوں خوش ہاں کہ کیویں ہوندی قدرت ہے، ٻہوں وی آئی پی نظام ہے۔ تساں ݙیکھدے پئے وے، روڈ دے اتے موجود ہیسے، بڑا وی آئی پی ماحول ہے، گاݙیاں آمدیاں پن، ویندیاں پن، بارش لڳی پئی ہے، بڑا وی آئی پی نظارے ہن۔ تے ہݨ آخری ٹائم پاکستان ولیج لائف تے ہوندی ساری ٹیم تہاں کنوں اجازت گھندی ہے۔ ول ملسوں انشاءاللہ نویں خوبصورت ویڈیو دے نال۔ اللہ حافظ۔ اینڈ they وچ کھڑا ہویا کھوتا وی ݙیکھ گھنو، سرائیکی جی کھوتا کہندن۔